Bonjour à tous, je m'appelle Essafa Mohamed, un étudiant en économie et gestion, faculté des sciences économiques et juridiques sociales Ibn Zohr. Aujourd'hui, on va entamer le cours magistral du module du management général 1. On commence. Alors, on va commencer avec une introduction générale au module du management. Le mot management et organisation sont deux notions étroitement associées en pratique et en théorie. Le degré de réalisation des objectifs et la performance d'une organisation dépend de la qualité de son management. Il est donc nécessaire de définir l'espace organisationnel avant d'étudier le concept du management. Alors, كما كتشوفوا في هذه الانترودكسيون جينيرال فهو تقديم عام للفصل ديال المانجمنت او لا فصل ديال التدبير. فكما كتشوفوا لو مو مانجمنت اي اورغانيزاسيون يعني تدبير وتنظيم هما واحد جوج ديال المرادفات اللي متعلقين بعضياتهم يعني ils sont associés on pratique que ce soit dans la partie pratique ou bien en théorique يعني في لو كوتي براتيك يعني في الجانب التطبيقي او العملي او حتى في الجانب النظري. Donc le degré de réalisation des objectifs et la performance d'une organisation يعني الدرجة ديال إنجاز الأهداف وتحقيقها و داك البيرفورمانس كما كنقولوا ليه d'une organisation dépend de la qualité de son management يعني أنا البيرفورمانس ديال هاد l'organisation أو ديك la réalisation efficace يعني داك الإنجاز الناجع للأهداف كيتعلق ب le management. Très bien. يعني كتعلق بالكاليتي دو مانجمنت يعني باش يكون عندنا اون بون رياليزاسيون دي زوبجيكتيف سويتي il faut que n'avoir خاصو يكون عندنا واحد بون كاليتي ديال المانجمنت. Alors il est donc nécessaire de définir l'espace organisationnel avant d'étudier le concept de management يعني خصنا قبل ما نبداو نقراو هذا الكونسيبت ديال المانجمنت قبل ما نبداو نتعرفوا عليه على لي كاركتيرستيك ديالو على لي ديفينيسيون ديالو خصنا هو الاول نشوفوا هاد لو مو مانجمنت اللي كيجي اللي كيكون مرافق لو مو مانجمنت يعني فين ما كتسمع بلو مو مانجمنت يعني ضروري انك خاصك تذكر او لا خاصك تسمع بلو مو اورغانيزاسيون يعني جوج الكلمات اللي ديما كيكونوا مع بعضياتهم. On passe. Donc, définition. Le mot organisation désigne tout à la fois une entité créée pour conduire une action collective, c'est-à-dire une entreprise, une association, un hôpital, un parti politique, et la façon selon laquelle cette entité est organisée. La définition et la répartition des tâches entre les acteurs participant à l'action collective. Très bien. Alors, la définition, généralement, اش كتقول لنا بلي ان هاد لو مو اورغانيزاسيون اش كيعني tout à la fois يعني يقدر يعني ايش يقدر يعني واحد الوحده اللي كنكريوها اش غادي نديرو بها شنو هو لوبجيكتيف من لا كرياسيون ديال هاد لونتيتي سي كوندوير اون اكسيون كوليكتيف يعني نحاولوا نسيروا او نقودوا واحد لاكسيون كوليكتيف واحد الفعل جماعي كو سوا غادي يكون مثلا مقاوله كو سوا غادي يكون واحد الجمعيه واحد المستشفى او لا واحد الحزب سياسي. تري بيان. او دون لوتر كوتي يقدر يعني لينا هاد لو مو اورغانيزاسيون لا فاسون سولون لاكيل سيت اونتيتي اورغانيزي يعني طريقه باش هاد الوحده منظمه يعني كيفاش هي منظمه يعني يقدر تعني لينا جوج ديال الحوايج. شنو هما يعني تعني لنا واحد الوحده كريي واحد لونتيتي كريي بور اورغانيزي او بيان بور كوندوير اون اكسيون كوليكتيف واحد الوحده كنأسسوها باش نقودوا بها واحد الفعل جماعي يقدر يكون مقاوله يقدر يكون مستشفى يقدر يكون باغ اكزومبل حزب سياسي و هي كذلك طريقه باش هاد الفعل الجماعي كيتنظم. داكوغ. En résumé, une organisation est un regroupement des individus d'intérêts variables collaborant ensemble pour réaliser des objectifs communs. يعني أن هذه الأورغانيزاسيون هو واحد التنظيم ديال مجموعة من الأفراد. هاد الأفراد باش كيتميزوا بالاهتمامات المختلفة ديالهم يعني عندهم اهتمامات مختلفة ولكن رغم هذا الاختلاف فكيتجمعوا مجموعين كيديروا لي طاش ديالهم كيديروا لي ريسبونسابيلتي اللي عليهم باش يحققوا اياش les objectifs communs ou l'objectif principal de l'entreprise c'est que créer la richesse et créer la rentabilité.
Donc, le management est un concept voisin de celui de direction ou de gestion. Elle est l'ensemble des techniques visant à optimiser l'usage des ressources d'une organisation afin d'atteindre, pardon, il y a une faute, afin d'atteindre un objectif. يعني أن المانجمنت هو واحد الكونسيبت اللي قريب لا جيستيون. تقريبا شويه ديال الاختلاف اللي بيناتهم، يعني سون تري ابروش، يعني قراب لبعضياتهم. اش كيعني هذا المانجمنت؟ هو مجموعه ديال لي تكنيك، مجموعه ديال التقنيات اللي كتهدف اوبتيميزيو لوزاج، يعني نغاسيوناليزيو لوزاج، الاستعمال ديال لي ريسورس ديال واحد لورغانيزاسيون، سيتادير ديال واحد لونتربريز، افان داتاندر ان اوبجيكتيف، باش نوصلوا لواحد لوبجيكتيف. الوغ لو مانجمنت هو واحد الكونسيبت. اش كيعني مجموعه من التقنيات، مجموعه من لي زاستوس اللي كيمكنوا لينا من الاستعمال الجيد والمحكم للوسائل اللي كتوفر عند واحد لونتربريز باش نوصلوا واحد لوبجيكتيف في لا فان. Alors, optimiser ou bien l'optimisation, c'est la maximisation des coûts et la minimisation des coûts, pardon, et la maximisation du profit, c'est-à-dire la maximisation du bénéfice. Autre définition du management, dans le sens étymologique, le management est emprunté du verbe anglais to manage, qui signifie diriger, piloter, contrôler, administrer. يعني أن الدلالة اللغوية ديال لو مانجمنت قبل في القرون القديمة، مثلا ماشي في القرون القديمة، وإنما غير في هذه القرون اللي الماضية، مثلا في لو 18 سيكل ملي جا لو مانجمنت، ملي يلاه فظهر اشتق من الفعل الأجنبي، من واحد الفعل ديال الانجلي تو مانيج. وملي تشتق من تما صافي الناس تيبداو تيقولوا تو مانيج تاجا لا ليتيراتور فرونسي اللي حولوه من تو مانيج للميناج، ثم من ميناج تو ماناجي، تا ولا كيتسمى بلو مانجمنت. يعني اش كيعني ديريجي، بيلوتي، كونترولي، ادمينستري. Très bien. Le management est la science de conduite d'une organisation pour atteindre les objectifs souhaités ou fixés. يعني أن المانجمنت هو واحد العلم اللي كنقودوا به واحد لورغانيزاسيون، واحد التنظيم باش نوصلوا ونحققوا دوك لي زوبجيكتيف ديالنا، لي زوبجيكتيف لي فيناليتي اللي عندنا. لورغانيزاسيون عاوتاني واحد لا ديفينيسيون ديال لورغانيزاسيون. L'organisation est dite un regroupement d'individus d'intérêts variables collaborant ensemble pour réaliser des buts communs, des objectifs communs. يعني comme on a dit que l'organisation هي واحد التنظيم فيه مجموعة من الأفراد عندهم اهتمامات مختلفة، ولكن كيجتمعوا باش يحققوا لنا أهداف اللي هي متشاركة أو لا أهداف اللي هي commun. Très bien. Maintenant, on passe à l'entreprise. Très bien. Un deuxième axe, c'est l'entreprise. Définition. Le mot entreprise provient du verbe entreprendre, c'est-à-dire effectuer une activité hasardeuse avec un sens de responsabilité tout en tenant compte de ses risques. يعني أن المانجمنت ولا l'entreprise pardon، الدلاله اللغويه ديالها جات من الفعل، اشتقات من الفعل entreprendre، من لو فيرب entreprendre. يعني اش كيعني؟ c'est-à-dire effectuer une activité، يعني اننا نقوموا بواحد لاكتيفيتي hasardeuse، يعني نقوموا بواحد لاكتيفيتي سبونتانيمون، واحد لاكتيفيتي اللي هي مفاجئه، فجائيه، مع واحد الحس ديال المسؤوليه، ونعرفوا لي ريسك اللي فيها، يعني وناخذوا بعين الاعتبار لي ريسك اللي فيها. très bien. Donc, l'entreprise est une combinaison de ressources humaines, financières et matérielles qui vise à réaliser et atteindre des objectifs et des finalités et pour créer de la valeur ajoutée. Très bien. Donc, autre définition qui dit que l'entreprise هي واحد la combinaison، هي واحد كما قلنا واحد تجميع ديال لي ريسورس، ديال الوسائل البشريه، ديال الموارد البشريه، الموارد الماليه والموارد الماديه اللي هي لي ماتيريال، très bien، لي ماشين etc، qui vise اللي كتهدف انها تحقق لي زوبجيكتيف ولي فيناليتي، وانها تكريي لا فالور اجوتي، انها تحقق القيمه المضافه. très bien. Autre définition. En économie, l'entreprise est définie comme étant une organisation économique de forme juridique déterminée, utilisant des facteurs de production, moyens humains, matériels, immatériels, financières, de façon si possible optimale, c'est-à-dire de façon optimisée, pour atteindre les objectifs et les finalités qu'elle s'est fixées pour la production ou la commercialisation
des biens ou de services. يعني اش كتعني هاد لا ديفينيسيون او لا شنو هو لو توبيك ديالها. يعني في الدلاله الاقتصاديه او لا الى جينا نشوفوا لونتربريز بلابروش ايكونوميك ديالها فكيقولوا لنا بلي ان لونتربريز هي واحد لورغانيزاسيون ايكونوميك، يعني واحد لورغانيزاسيون، واحد التنظيم اقتصادي اللي عنده واحد الهدف ربحي، يعني واحد لورغانيزاسيون ايكونوميك لوكراتيف، عندها واحد لا فورم جوريديك ديتيرميني، عندها واحد الشكل القانوني ديالها، يعني كيحكمها ضوابط قانونيه، كتستعمل مجموعه من لي فاكتور دو برودكسيون تري بيان، مجموعه من العوامل ديال الانتاج، عندك لي موين الموارد البشريه، الموارد الماديه، الغير ماديه، الماليه اكسيتيرا، بواحد الطريقه تكون اوبتيمال، تكون غاسيونيل، بواحد الطريقه معقلنه، يعني انها كتشوف تنقص المصاريف والتكلفات اللي عليها وتزيد اياش، تزيد الربح ديالها، تزيد لا مارج ديالها. très bien, donc de façon optimale si possible pour atteindre les objectifs et les finalités qu'il s'est fixé، يعني انه باش انها في الاخر توصل الاهداف اللي فيكسات وتوصل لي فيناليتي ديالها. très bien. pour la production يعني ان pour la production la commercialisation des biens et des services، يعني هاد la production la commercialisation واحد الجزء من لي زوبيراسيون اللي كدير، يعني انه جزء من البروسيسوس اللي غادي تتبع باش انها تحقق لي بوت ديالها ولي فيناليتي تاعها. Maintenant, on passe à les caractéristiques de l'entreprise. L'entreprise est une organisation lucrative qui se caractérise par les éléments suivants: un groupe humain hiérarchisé, une finalité, une répartition des tâches, des responsabilités et du pouvoir, un système de communication et de contrôle qui permet de coordonner les activités en fonction de leur politique. Très bien. يعني انه كما شفنا ديجا في الديابو بريسيدونت، فاش شفنا بلي ان لونتربريز هي واحد لورغانيزاسيون ابيت لوكراتيف، يعني واحد المنظمه اللي الهدف ديالها هو هدف ربحي. حيت كاين عندنا دو تيب ديال لي زورغانيزاسيون، عندنا دي زورغانيزاسيون ابيت لوكراتيف، عندنا لي زورغانيزاسيون ابيت نون لوكراتيف. ليكزامبل ديال لي زورغانيزاسيون ابيت لوكراتيف سي لي زونتربريز، اي لي نون لوكراتيف سي لي زورغانيزاسيون غوفرنمونتال، تري بيان، المنظمات الحكوميه ما عندهمش هدف ربحي وانما عندهم اهداف اخرى اللي كتختلف. دونك نبداو. l'entreprise est une organisation lucrative qui se caractérise par les éléments suivants. عندنا 4 éléments pardon. عندنا un groupe humain hiérarchisé، يعني عندها واحد المجموعه ديال الناس ومرتبين selon واحد الهيرارشي. par exemple عندنا le PDG c'est-à-dire le président directeur général، تبعو لو ديريكتور جينيرال، تبعو لي ريسبونسابل يعني لي ريسبونسابل فونكسيونيل، وتابعهم لي زومبلويي، يعني كما كتشوفوا فهادو مرتبين سولون واحد الهيرارشي، واحد النوع ديال التراتبيه. ثم دوزيامون اون فيناليتي، يعني عندنا واحد لا فيناليتي، chaque entreprise a une finalité، يعني كل entreprise ضروري تكون عندها واحد لا فيناليتي، واحد لوبجيكتيف ديالها اللي باغا توصلو. ولا فيناليتي توجور كتكون à long terme، ماشي un objectif qui est à moyen ou bien à court terme، mais la finalité est un objectif à long terme. Troisièmement, une répartition des tâches, des responsabilités et du pouvoir، يعني كاين واحد التقسيم ديال الاعمال ديال لي tâches entre les groupes entre les organes dans l'entreprise، وكاين واحد la répartition ديال le pouvoir. ثم un système de communication et de contrôle qui permet de coordonner les activités en fonction de leur politique، يعني انه كاين عندنا واحد النظام ديال التواصل وديال المراقبه. اش كيمكن لينا نكوردونيو، يعني نليو ننسقوا ونربطوا دوك لي زاكتيفيتي، نربطوهم باش يكون عندهم واحد، باش نربطوهم على حسب كل بوليتيك، كل اكتيفيتي ولا بوليتيك ديالها، يعني كل اكتيفيتي واش كدير، شنو فاش كتدخل وهذا، وفي الاخر باش نربطوهم وباش يكون عندنا ان بروسيسوس افيكاس، يعني يكون عندنا واحد البروسيسوس ناجح في لا برودكسيون ديالنا. Les objectifs de l'entreprise, on a deux types d'objectifs. On a premièrement les objectifs économiques qui sont directs. Parmi eux, on a la rentabilité, c'est-à-dire la création de la richesse et sa maximisation, la sécurité, le maintien des bonnes conditions
de travail au personnel, la pérennité, c'est-à-dire la survie et la continuité, la croissance à travers l'augmentation ou bien augmenter, c'est à travers d'augmenter les rendements et les chiffres d'affaires annuels. La flexibilité, c'est-à-dire l'adaptation dans l'environnement ou bien l'adaptation au changement de l'environnement. يعني أنه les objectifs الاقتصادية للشركة وللمقاولة فعندنا خمسة. الاول هو الاساسي يعني لا رونتابيليتي يعني ان شاك توت انتربريز تو لي انتربريز لو بوت ديكزيستانس ديالهم انهم باش يكريو لا ريشيس يعني كل انتربريز راه فهي كتواجد على الواقع باش تكري باش دير لا ريشيس باش دير الفلوس باش دير لا فالور اجوتي وكتحاول انها ترفع منها تماكسيميزيها باش تربح. ثم la sécurité, c'est-à-dire le maintien des bonnes conditions de travail au personnel يعني أن chaque entreprise كتحاول أنها توفر الشروط الملائمة للعمل البيرسونيل ديالها باش يكون عندك ان بون بيرفورمانس حيت لا بيرفورمانس كيساوي اش كيساوي لو بيرسونيل اديكوا يعني انه خص يكون عندك واحد الخدامه اللي هما مناسبين وانك توفر لهم كاع لي كونديسيون باش يكون عندك ان بون فونكسيونمون. ثم la pérennité, c'est-à-dire la survie et la continuité. يعني la pérennité être pérenne c'est-à-dire dur dans le temps يعني انك تستمر على مستوى الزمن تستمر تكون لونتربريز شاك انتربريز او لا كاع لي زونتربريز الهدف ديالهم انهم يستمروا في لا برودكسيون ديالهم يستمروا في البروسيسوس ديالهم واحد المده مثلا 50 عام 60 عام 70 عام ديال لا برودكسيون ديال لي بروسيسوس وداك الشيء باش يستمروا في لي زاكتيفيتي ديالهم. كاتريامون لا كرواسونس يعني ان هذه باينه كاع لي زونتربريز كيهدفوا انهم باش يرفعوا لي روندمون ديالهم الانتاجيه ديالهم ويرفعوا من ارقام المعاملات ديالهم. ثم cinquièmement et dernièrement la flexibilité c'est-à-dire l'adaptation dans l'environnement يعني ان les entreprises cherchent à s'adapter dans l'environnement حيت عندنا واحد l'environnement qui est dynamique qui est mobile il est turbulent يعني كيتميز بواحد النوع ديال الاضطراب ماشي ستابل ولي زونتربريز قد ما انه يمكن ليهم يتادابطاو معاه قد ما غادي يستافدوا منه بزاف وغادي يشكل ليهم دي سورس دي زوبورتونيتي وماشي دي menaces. Maintenant on passe aux objectifs économiques indirects. On a l'image de marque, c'est-à-dire avoir une bonne réputation dans le marché. C'est un élément de positionnement et on a la légitimité. L'image de marque هي انه لا مارك ديالك لا ماركه ولا البراند ديالك تكون عنده واحد لا بون ريبوتاسيون يعني تكون عندها واحد لا بون ريبوتاسيون تكون عندها واحد السمعه مزيانه في لو مارشي بين لا كليونتيل يعني انه مثلا واحد الكليون. Et la légitimité c'est-à-dire avoir un système qui est autonome يعني انه يكون عندك واحد السيستم اللي هو مستقل باش هكا تساهم في النمو ديال الانشطه ديالك. Remarque, une entreprise ne peut exister que si elle réalise un profit et crée de la valeur ajoutée, résultant de sa fonction de transformation. يعني أنه واحد l'entreprise لما كانتش كدير راه الهدف ديال الوجود ديالها باش انها تكري لا فالور اجوتي يعني لما كانتش كتكري لا فالور اجوتي فديك الساعات كتدخل في واحد البروسيسوس ديال لي بيرت كتخسر يعني خصها تشوف تحسن من الوضعيه ديالها وباش تكري لا فالور اجوتي ديالها باش تبقى تستمر تضمن واحد الاستمراريه واحد الكونتينيتي دون لو طون. Maintenant on va s'intéresser aux approches qui construisent le monde dans l'entreprise. يعني les approches ديال les entreprises اولا نشوفوا كيفاش هذا لو تيرم ديال l'entreprise كيفاش شفناه من انطلاقا من 3 ديال les approches. غنبداو بالابروش ايكونوميك او تراديسيونيل. L'approche économique ou traditionnelle. L'approche économique considère l'entreprise comme l'ensemble des agents économiques dans les fonctions suivantes. La production des biens et des services, la distribution des biens et des services et la répartition de la richesse, c'est-à-dire la valeur ajoutée sur les différentes parties prenantes de l'entreprise. يعني أن هذه الابروش فهي واحد الابروش اللي هي اقتصاديه وتقليديه كتشوف بلي ان لونتربريز هي واحد لاجون ايكونوميك اش كيدير واحد لاجون ايكونوميك كي برودوي دي بيان اي دي سيرفيس كي سون ديستيني ا être vendus dans un marché. يعني هي واحد لاجون ايكونوميك اللي اش كيدير انتاج ديال الخدمات ودي بيان ولي سيرفيس باش انه يوجههم لو مارشي للسوق باش يبيعهم.
و داكشي اللي كيجنيه من البيع كيكون سو فورم دو فالور اجوتي، وهاد لا فالور اجوتي غادي تمشي ديريكتومون تقسم على لي بارتي برونون دون لونتربريز. لونتربريز عندنا فيها 3 بارتي برونون. عندنا لي بايور دو فون سيتادير لي اكسيونير او بيان لي ابورتور دو كابيتو، او لا اللي جابوا راس الحاملي الرساميل، او لا لي انفستيسور لي اكسيونير هذوك المستثمرين اللي عندهم اسهم في الشركه، ثم لي ديريجون يعني المسيرين ديال الشركه، et finalement le personnel يعني الخدامة هذوك اللي خدامين. L'approche sociale. Selon l'approche sociale, l'entreprise est basée sur une collaboration efficace entre différents acteurs, le personnel, l'État, les organismes financiers, les ménages et les autres entreprises, afin d'atteindre les objectifs de l'entreprise. يعني أن هذه l'approche كتقول لك بلي أن l'entreprise مؤسسة كتأسس أو لا إلي بازي كتأسس على واحد الكولابوراسيون، على واحد التشارك اللي هو ناجح بين مجموعة من الفاعلين. هاد الفاعلين هما من بينهم مثلا عندنا لو بيرسونيل يعني الناس اللي خدامين عندنا الخدامة ديالنا لي زومبلويي، ليتا الدوله، لي زورغانيزم فينونسي يعني المؤسسات الماليه، لي بنك، لي بورس اكسيتيرا، ثم لي ميناج يعني لي كونسوماتور هذوك اللي كيكونسوميو، لي كليون ديالنا اللي كيشريو من عندنا، et les autres entreprises يعني les concurrents etc. afin d'atteindre les objectifs de l'entreprise. يعني وهذا الشيء راه هاد لا كولابوراسيون راه من اجل ماذا؟ من اجل البلوغ الاهداف ديال المقاوله. Parmi les rôles sociaux de l'entreprise, on a deux principaux qui sont la conciliation des objectifs de l'entreprise avec ceux de personnel. يعني أنه إلا كتشوفوا فعندنا فإلا كتشوفوا انه عندنا في لونتربريز عندنا مجموعه من الفعاليات، مجموعه من الاطر اللي خدامه في لونتربريز او سان دو لونتربريز، من بينهم البيرسونيل. ولا شفتوا البيرسونيل الحاجه اللي غادي نلاحظوا فيهم هما انه كل واحد عنده اهتمامات ديالو، كل واحد عنده اهداف ديالو، كل واحد عنده داكشي اللي كيهتم به اللي باغي يحققو اترافير لونتربريز. مثلا هذا باغي يزيد في الصالير ديالو، هذا باغي يترقى، هذا باغي، كل واحد اش باغي. دونك حنا هاد كل واحد اش باغي غادي تخلق لينا واحد المشكل او سان دو لونتربريز. في الداخل ديال لونتربريز شنو هو؟ غادي يكون واحد لابسونس دو كورديناسيون ديال لي زانتيري وديال لي اكتيفيتي. الوغ ما غاديش يكون عندنا واحد لا بيرفورمانس، ما غاديش يكون عندنا واحد ليفيكاسيتي دو بيرفورمانس. الوغ اش غادي نديرو؟ غادي نمشيو نديرو لا كونسيلياسيون دي زوبجيكتيف يعني لا كونفيرجونس دي زانتيري ديفيرجي. يعني غادي نحاولوا نقربوا هادوك الاهتمامات ديال كل واحد ونحاولوا نجمعوهم ونربطوهم بعضياتهم باش يعطيونا واحد الاهتمام، واحد الهدف جلوبال ديال لونتربريز، هو انه نحققوا لا فيناليتي ديال لونتربريز، وهكا كل واحد يحقق لوبجيكتيف ديالو بلا ما تضرر لونتربريز. Deuxièmement, selon l'approche ou bien le rôle social de l'entreprise, le deuxième rôle social de l'entreprise, c'est que l'entreprise est un agent économique socialement responsable. C'est-à-dire c'est une entreprise citoyenne. يعني من الناحية الاجتماعية فعندنا l'entreprise هي واحد لونتيتي اللي هي مسؤولة اجتماعيا، يعني انها كتحلى عندها الاخلاق ديالها، عندها لي ريغل دو ليتيك ديالها، ماشي ما بحال قلتي ما مسيباش، عندها القوانين والضوابط الاجتماعية اللي كتحكمها. L'approche systémique. Le concept de système est fondé sur 4 idées clés. يعني قبل ما نشوفوا l'entreprise selon l'approche systémique خصنا نتعرفوا هو الاول على السيستم اشنا هو. فلا بغينا نعرفوا السيستم خصنا نعرفوا 4 الحوايج اساسيين. شنو هما؟ Premièrement, le système c'est un ensemble d'éléments reliés entre eux. يعني مجموعه من العناصر، مجموعه من العناصر اللي مرتبطه بين بعضياتها. Deuxièmement, il est émergé dans un environnement يعني انه هاد السيستم راه كاين في واحد l'environnement، يعني بحال قلتي كيعيش في واحد l'environnement. Très bien. Troisièmement, une recherche d'atteindre d'un objectif يعني ان هاد السيستم كيهدف باش يوصل لواحد l'objectif. ثم quatrièmement et finalement il est constitué des processus de régulation يعني انه كيتكون مجموعه ديال العمليات ديال لا ريغولاسيون. الهدف ديالها انها تريباري كلكو شوز، يعني تريباري داك l'objectif اللي بغينا نوصلوا ليه. Très bien. Alors selon l'approche systémique, l'entreprise est un système ouvert
يعني il entretient des relations avec son environnement externe ou bien interne, les deux. يعني انه سيستم اوفير ان لونتربريز هو واحد النظام محلول يعني اوفير شنو هو اوفير يعني انه محلول يعني انه il maintient il entretient des relations ou des relations ou bien des interactions مجموعه من التفاعلات او العلاقات بين البيئه ديالو او المحيط الداخلي او الخارجي ديالو. Est un système deuxièmement finalisé, c'est-à-dire chaque entreprise a une finalité à atteindre. يعني ضروري هذه راه باينه لان كاع لي زونتربريز عندهم لي فيناليتي اللي غيوصلوا لهم ولا فيناليتي هي l'élément qui motive ou bien qui pousse l'entreprise à fournir l'effort, c'est-à-dire à augmenter ses rendements. Remarque, ou bien notez bien, l'environnement de l'entreprise est un environnement dynamique. يعني ملاحظة l'environnement ديال l'entreprise اللي خصكم تعرفوه بلي انه واحد l'environnement dynamique يعني واحد المحيط واحد البيئة اللي هي متحركة يعني كتغير toujours en variation toujours en changement يعني il est mobile. يعني ما يمكنش نقولوا مثلا انه واحد الحاجة هي اللي غتكون ديما مثلا يقدر l'environnement يكونستيتوي لك مثلا واحد aujourd'hui يكونستيتوي يبو فورنير دي زوبورتونيتي يقدر يعطيك فرص باش تخدم وباش هذا ولا الغد ليه يقدر يكون واحد سورس ديال لو ريسك واحد المناس يكون فيه خطر يكون فيه لو دونجي دي سور لونتربريز يكون فيه دونك سي كلير. Deuxièmement, la classification des entreprises. Les entreprises peuvent être classées selon plusieurs critères. يعني انه باش نكلاسيفيو لي زونتربريز فعندنا مجموعه من المعايير اللي كنعتمدوا عليهم. عندنا هنا ثلاثه ديال المعايير. المعيار الاول او لو بروميي critère c'est la classification par branche et secteur d'activité. يعني la branche ou la secteur d'activité هو مثلا ملي كنقولوا ان هاد لونتربريز اش كدير باغ اكزومبل كدير لا فابريكاسيون ديال كدير مثلا لا فابريكاسيون ديال لا فابريكاسيون ou bien la production agroalimentaire. يعني la production agroalimentaire غتكون في le secteur secondaire يعني le secteur de l'industrie وهكذا. Donc, deuxièmement, classification par taille, يعني selon la taille ديالها واش c'est une grande entreprise واش c'est une petite et moyenne entreprise واش كاينه في واش c'est une très petite entreprise etc. ثم la classification par statut juridique يعني واش elle est une entreprise publique ou bien privée. La classification par branche et secteur d'activité. Premièrement, le secteur d'activité. On a les secteurs d'activité sont regroupés en trois secteurs essentiels. Le secteur primaire, c'est-à-dire les entreprises qui exploitent le milieu naturel afin de fournir des matières premières. يعني أنه دوك الشركات ولا المقاولات اللي كتستغل الوسط الطبيعي أو الطبيعة باش أنها تخرج منها مواد أولية اللي هي لازمة للتصنيع. Par exemple l'agriculture, le pêche, l'extraction minière يعني الفلاحة الصيد البحري الاستخراجات الطاقية والمعدنية. ثم le secteur secondaire, les entreprises transformant des matières premières en produits finis, l'artisanat, l'entreprise industrielle etc. يعني أن le secteur secondaire فيه les entreprises فيه المقاولات اللي يعني فيه المقاولات اللي كتخدم في كاش كدير اللي كتحول المواد الاوليه لدي برودوي المنتوجات اللي هي نهائيه اللي هي كيسير لا كونسوماسيون يعني باش نستهلكوها. Par exemple les entreprises industrielles, المقاولات ولا الشركات الصناعيه المقاولات ديال الصناعه التقليديه etc. ثم le secteur tertiaire c'est-à-dire les entreprises de services يعني الكوميرس etc. وعندنا ان سيكتور كواترنير يعني فيه هذا يلا ظهر في هذا لو 20 سيكل يعني المقاولات المتعلقه بالتكنولوجيات انتك كما كنعرفوهم يعني وهذا ولا من بين لي سيكتور اللي مسيطره اللي ولات سي ان سيكتور دومينون il prédomine sur les autres au détriment des autres secteurs يعني انه اصبح مهيمنا على حساب دوك القطاعات الاخرى.
Deuxièmement, la branche d'activité. Une branche d'activité regroupe des unités de travail homogènes, fabriquant une même catégorie de biens et de services. Très bien. Une entreprise peut être classée dans des différentes branches d'activité. يعني أن la branche d'activité هو مجموع فيه مجموعة ولا كنعنيو به وحدات العمل اللي هي بحال قلتي متجانسة. اش كيديروا كيفابريكيو une même catégorie de biens et de services. Par exemple, lorsqu'on parle de la branche de l'industrialisation automobile يعني ديال صناعة السيارات يعني أنه عندنا مجموعة من الشركات. Par exemple, on a Renault, on a Mercedes, on a Fiat, on a plusieurs sociétés d'automobiles. Donc, ces sociétés ils sont regroupées dans la branche de l'industrialisation automobile. Une entreprise peut être classée dans des différentes branches d'activité. يعني هنا l'entreprise par exemple اللي نقدر نكلاسيوها في مجموعة ديال لي برونش. وهاد لي برونش selon la nature des biens qui produit. يقدر انها تبرودوي مثلا des biens de l'agroalimentaire. يقدر تبرودوي par exemple dans l'Amérique lorsqu'on parle de Tesla, la société de Tesla. فتسلا كتخدم في الاندسترياليزاسيون اوتوموبيل، كتخدم في الصناعات الفضائيه، كتخدم في بزاف ديال الحوايج في الصناعه ديال المحركات، في الصناعه ديال يعني dans plusieurs branches. C'est-à-dire il est classé dans des différentes branches d'activité. Maintenant, on va voir le critère de la taille. Si vous voyez dans ce tableau اللي قدامكم في l'écran ديالكم فغادي تشوفوا les indicateurs. عندنا deux indicateurs selon la taille. عندنا les fictifs وعندنا le chiffre d'affaires. L'indicateur de taille en ce qui concerne les très petites entreprises فعندنا les très petites entreprises فعندهم واحد الفيكتيف اللي هو صغار من 25 بيرسون يعني كيخدم فيها جوستومون صغار من 25 بيرسون يعني من 10 حنا كنقولوا ابوبري مثلا اصغر من 10 يعني تقريبيه يعني خص يكون عندك موان او ايغال 10 سالاريي. Petites entreprises فيهم من 25 حتى ل 100 سالاريي. Moyennes entreprises من 100 حتى ل 200 سالاريي. Aux grandes entreprises فيهم 200 salariés. Très bien. 200 salariés. En ce qui concerne le chiffre d'affaires des très petites entreprises, ça environ de 5 millions de dirhams, inférieur à 5 millions de dirhams. Le chiffre d'affaires des petites entreprises est compris entre 5 et 25 millions de dirhams. Le chiffre d'affaires des moyennes entreprises est compris entre 25 et 50 millions de dirhams. Et le chiffre d'affaires des grandes entreprises est supérieur à 50 millions de dirhams. يعني أنه كبر من 50 مليون ديال الدرهم. Très bien. Donc هذا الشيء باين عندنا جوستومون عندنا المقاولات اللي هي صغرى بزاف، عندنا المقاولات الصغرى، عندنا المقاولات المتوسطة وعندنا المقاولات الكبرى. هاد المقاولات الصغرى والمتوسطة كنجمعوهم في واحد لا كاتيجوري ديال لي PME c'est-à-dire les petites et moyennes entreprises. Classification par statut juridique. On peut distinguer entre deux types des entreprises selon leur statut juridique. Premièrement, les entreprises privées, c'est-à-dire que ce soit de capital ou bien de personnes. يعني les entreprises de capital هما les entreprises اللي كنستثمر فيهم يعني أن العامل اللي كيحدد هو لو كابيتال. تري بيان. دونك يقدر يكونوا فيه مجموعة ديال لي اسوسيي كل واحد مساهم بواحد لابور ديالو. Par exemple, dans une entreprise, on a 3 associés. Alors, comme je vous dis dans l'exemple, on a 3 associés dans une entreprise. Par exemple, on a Mohamed, Karim et Saïd. Mohamed a un apport de 50% du capital. يعني مثلا جاب 50% ديال الكابيتال. سعيد جاب 25% وكريم جاب 25%. دونك كما كتشوفوا هنا فسي اون انتربريز دو كابيتال. وجينيرالمون الاسم ديالها كياخذ واحد السميه ديال ماشي ديال الاشخاص ولكن كيعطيوها سميه. باغ اكزومبل لونتربريز اكس كتاخذ سميه اخرى. لي زونتربريز دو بيرسون هما لي زونتربريز اللي كيديروها الناس باغ اكزومبل من لي فامي. واحد جوج الاخوان مثلا كيجتمعوا كيديروا واحد الشركه كيسميوها مثلا لا سوسيتي دو فلان فرتلان ou bien société de Karim, société de Saïd, etc. Maintenant, les entreprises publiques sont des entreprises dont la propriété
دو ليطا، يعني هما شركات اللي التسيير ديالهم كيرجع للدولة، يعني شركات ديال الدولة ماشي ديال الافراد. باغ اكزومبل عندنا فيهم 3 تيب، عندنا لي زوفيس، لي ريجي، لي زيتابليسمون بوبليك. في لي زوفيس او المكاتب الوطنيه عندنا لا سي بي، المكتب الوطني للشري الفوسفات، عندنا لا ان اس اف، كاينه واحد اف ناقصه تما باردون، يعني وعندنا لا رام، يعني الشركه المغربيه للخطوط الجويه. Maintenant, on va passer à l'environnement de l'entreprise.